منهنجو ڊاهي نه سگهندو نقشو سنڌ جو ڪرندو رهندو رت اسان جو چوندو رهندو جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ. منهنجي محترمه ڀيڻ منهنجا ڀائر هنن جا جيڪي والدين ڪنهن جا ڀائر ڪنهن جا پٽ زبري طور تي کنيا ويا آهن رياست جي جيڪا گنڊا گردي آ انهن سان گڏ ويهڻ جي لاء ائين سمجهو ته جڏهن اسان ڀيڻ جو لفظ ۽ ڀاء جو استعمال ٿا ڪيون ته سمجهو ته ڄڻ اسان جي گهر جا ڀاتي. جڏهن اسان جي گهر جو ڪو ڀاتي کڄي ٿو وڃي ته اوترو ئي ڏک انهن کي آهي جيترو اسان کي آهي. ته انهن سان يڪجهتي جي لاء مان آهيان، سائين جن، توهان جيڪي به آيا آهيو پنهنجو وقت ڪڍي مان به پنهنجو پنهنجو قومي فرض سمجهي توهان وٽ آيو آهيان. هي ڪنهن تي مان ڪو احسان ڪونه ٿو ڪيان ته جڏهن اسان جو رت جو رشتو هڪڙو آهي، هڪ سنڌ، هڪ قانون، هڪ سنڌ جا هڪ فرد، هڪ ٻولي ڳالهائڻ وارا، ڪو به فرد کڄي ٿو ته اوترو ئي ڏک جيڪو انهن کي آهي اوترو ئي ڏک اسان کي آهي. جڏهن اها دل ۾ اسان ڳالهه محسوس ڪنداسين، ذهن ۾ رکنداسين ته پوء هڪڙو قومي جذبو پيدا ٿيندو. جيڪڏهن اها همت ۽ اها سوچ نه رکنداسين، ڇڙ وکڙ هونداسين، پوء ائين ڪڻو ڪڻو بازارو لامارا ڏئي اهي کنڀي کڻي ايندا ويندا، ڪڏهن ڪنهن کي ڪڏهن ڪنهن کي، ٿي سگهي ٿو سڀاڻي مان به کڄي وڃان. جڏهن هن جي والد يا ٻين ڪڏهن سوچيو ته اسان کنڀجي وينداسين، نه، هي بازار لامارا آهن ۽ ان کان پوء انهن جا ڇڏيل جيڪي ڇاڙتا هوندا آهن، اهي هر جڳهه تي هوندا آهن. مان ڪونه ٿو چوان ته ڪو هتي هوندا، ڪيئن ٿيون رپورٽون انهن کي پهچن، ڪيئن ٿيون مووي ڀرجن، ڪيئن ٿيون اتي پهچن، ڪيئن ٿي نشاندهي ٿئي، فلاڻي ڇا ڳالهايو، ڪنهن ڇا ڳالهايو، اديء ڇا ڳالهايو، ادي ڇا ڳالهايو. اسان ڪونه ٿا ڊڄون انهن جي انڌي قانون کان. ان کان پهرين به شهيد بشير خان سامهون آ گهر پنهنجي جان جو نذرانو ڏنائين، ان کان پوء مقصود خان جيڪو آ سو جان جو نذرانو ڏنائين، سڙي ڪوئلا رک ٿي آ. پر پوء به جيڪا اها قومي تحريڪ پوئتي ڪونهي، اڳتي ئي آ. اسين سڀ ڪهڙي به پارٽي ۾ هجون، ڪهڙي به معنيٰ جماعت ۾ هجون، پر سنڌيء جي حيثيت سان، هڪ ٻولي جي حيثيت سان، هڪ ڌرتي ماء جي حيثيت جي ڪري هڪ آهيون، هڪ رهنداسين. توهان سان يڪجهتي جي لاء، توهان سان ساٿ نڀائڻ جي لاء اسين سڀ هتي آيا آهيون. الله توهان کي خوش رکندو. ائين سمجهو ته اسد قريشي هڪڙو فنڪار پنهنجي جڳهه تي، پر اسد قريشي پنهنجي ڌرتي جي لاء، پنهنجي ٻولي جي لاء، پنهنجي قوم جي لاء تڙپندو رهندو. ان جي لاء مون کي جيڏي به قرباني ڏيڻي پئي ته مان قرباني ڏيڻ لاء تيار آهيان ۽ رهندس. انشاء الله. تنهنجو شان منهنجو شان. بشير خان بشير خان. وڏي مهرباني لک ٿورا توهان جا قرب. نعري سنڌو ديس.